ዝተዋሳሰቡ ገበናት ንግዲ ደቅሰብን ዘይሕጋዊ ምስጋር ስደተኛታትን ንጸጥታ ምርጋን ልምዓትን ዘዋቀርና አፍሪካ ኣብ ከቢድ ሓደጋ ኣውዲቑዋ ከም ዘሎ ሚኒስተር ጉዳያት ወጻኢ አቶ ዑስማን ሳልሕ ገሊጹ ብ27 መስከረም ኣብ ኒውዮርክ ኣብ ዝተኻየደ ኣህጉራዊ ውጥን ትግባር ምቅላስ ገበናት ንግዲ ደቅሰብን ዘይሕጋዊ ምስጋር ስደተኛታትን ዝምልከት ገምጋማዊ ኣኼባ ሓፈሻዊ ባይቶ ሕብራት ሃገራት ኣብ ዘስምዕ መደረ ሚኒስተር ዑስማን ሓያሎ ሰባት ብፍላይ ድማ መንስያት ብዘይሕጋዊ ኣገባብ ናብ ኤውሮፓን ሃገራት ወሽመጥን ክሰግሩ ኣብ ዝፍትንሉ ግዳያት ጉጅለታት ገበን እናኾኑ ንጭውያ ጾታዊ ዓመጽ ስቃይን ሞትን ይቃልዑ ከም ዘለዉ ብምጥቃስ ትሑት ዘባዊ ርድኢትን ዘይምህላው ሓያል ምትሕባር ኣብ መንጎ ሃገራት ዞባን ክበጽሖን ሓሊኖም ዝብገሱ ሃገራትን ነቶም ገበነኛታት ዕድል ፈጢሩሎም ምህላው ኣብሪሁ ኤርትራን ገስጋስ ናይቲ ብውድብ ሕብራት ሃገራት ዝተዳለወ ኣህጉራዊ ውጥን ትግባር ምቅላስ ገበናት ንግዲ ደቅሰብን ዘይሕጋዊ ምስጋር ስደተኛታትን ንምግምጋም ዝካየድ ወቅታዊ ርክባት ኣባል ሃገራት ዝተመዝገበ ዓወታትን ኣብ መስርሕ ዘጋጠመ ብድሆታትን ንኽፈልጣ ኣገዳሲ ኢላ ከም ተኣምን ዝሓበረ ሚኒስተር ዑስማን ነቲ መሰረታዊ ጠንቂ ዝኾነ ምሕር ድኽነት ኣህጉራዊ ዘይምዕሩይነት ግጭት ኩናት ወራራት ከምኡን ጾታዊ ምዝመዛ ሕሱር ዓይ ጉልበትን መሸጣ ናውቲ ኣካላት ደቅሰብን ንምጥፋእ ዝካየድ ኣህጉራዊ ጻዕሪ እንተዘይ ሓይሉ ዝካየድ ርክባት ብዙሕ ትርጉም ክህልዎ ከም ዘይክእል ኣነጺሩ ሚኒስተር ዑስማን ኣስዒቡ መንግስቲ ኤርትራ ገበነኛታት ኣብ ቅድሚ ሕጊ ክቐርቡ እንተኾይኖም ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪካ ንዝካየድ ንግዲ ደቅሰብ ዝምርምር ነፃ ኣህጉራዊ ኣካል ክቐውም ንዓመታት ክጽውዕ ምጽንሑ እንተኾነ ግን እዚ ብተደጋጋሚ ናብ ዋና ጸሓፊ ውድብ ሕብራት ሃገራትን ባይቶ ጸጥታን ዘቕረበ ጻውዒት ኣቓልቦ ከም ዘይረኽበ ብምጥቃስ ዝበዝሑ ካብቶም ብዘይሕጋዊ ምስጋር ኤርትራውያን ዝኽሰሱ ገበነኛታት ኣብ ዝተፈላለያ ሃገራት ኤውሮፓ ይነብሩን ዘይሕጋዊ ተግባራቶም ይቕጽሉን ከም ዘለዉ ኣብሪሁ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኤርትራ አቶ ዑስማን ሳልሕ መወዳእታ መንግስትን ህዝብን ኤርትራ ቃልሶም አንጻር ገበናት ንግዲ ደቅሰብን ዘይሕጋዊ ምስጋር ስደተኛታትን ምቅላዕ ገበነኛታትን ብዝሓየለ ከም ዝቕጽልዎ ነቲ ገበን ንምጥፋእ ድማ ምስ ሃገራት ዞባ ብክልታዊ መልክዕ ይኹን ብደረጃ ኣፍሪካዊ ሕብረት ከምኡን ምስ ሃገራት ኤውሮፓ ንምትሕባር ቁርባት ምዃኖም ኣረጋጊጹ ኤምባሲ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ኣብ ኤርትራ ቻይና ኣብ 2013 ንዝኣወጀቶ ተበግሶ ሓደ ቅናትን ሓደ መንገድን ዝምልከት ሰሚናር ሎሚ 28 መስከረም ወዲቡ ሙሉእ ትሕዝትኡ ጋዜጠኛ ሃብቶም ፍረዝጊ ብመልክዕ ጸብጻብ ኣዳልይዎ ኣሎ ኣርሲማ ስመሮም ከተቕርበያ ኣብ ዞባ ማእከል ካብ 2008 ጀሚሩ ብመልክዕ ፕሮጀክት ክሰላሰል ብዝጸንሐ ከም ዝሰረቱ ከባቢያዊ ጽሬት ተርእዮ ተመሓላለፍቲ ሕማማት ከም ዘንቆልቆለ ተሓቢሩ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ሓላፊ ኣሃዱ ከባቢያዊ ጥዕና አቶ አብርሃም በላይ ነሪና ብዝሃቦ ሓበሬታ ካብ 93 ዓድታትን ቁሸታትን እተን 88 ዓድታት ማለት 95 ሚእታዊት ተጠቀምቲ ሽታ ኣልቦ ዓይኒ ምድሪ ከም ዝኾና እተን ዝተረፋ ድማ ኣብ መስርሕ ትግባር ከም ዘለዋ ኣብሪሆም እቲ ኣሃዱ ኣብ ርእሲ ከባቢያዊ ጽሬት ኣብ ምክትታል ድሕነት ሰራሕተኛታት ኣብ ቦታ ስራሕን ጥዕና ዕሹግ ምግብታትን ከም ዝነጥፍ ዝሓበረ አቶ አብርሃም ሕብረተሰብ ኣብ ዝገዝኦ ዕሹግ ዓይነታት ምግቢ ትኩር ክኸውንን ኣብ ዝተጨፋለቐ ታኒካታት ዝተዓሸገ ከይዕድግን ጸዊዑ ኣብ መወዳእታ አቶ አብርሃም ምስቲ በቐጻሊ ዝካየድ ጎስጓሳት ዓድታት ጽሬት ከባቢየን ምዘውሕሳ ጽሬቱ ዝተሓለወ ማይ ክሰትያን ክኽሰቱ ካብ ዝኽእሉ ሕማማት ክድሕናን ከም ዝኽእላ ኣረድዮም የቅሬታ ክቡራት ተኸታተልትና እዚያ ዜና ድሒርና ክንምለስ ኢና ናታ ቀዲምና ዝሓበርናኩም ብኤምባሲ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ዝተወደበ ሴሚናር ዝምልከት ዜና ይቐርብ ኣብቲ ላዕለ ወሰብ ስልጣን መንግስትን ግንባርን ከምኡን ወከልቲ ዝተፈላለያ ኣብ ኤርትራ ዝነጥፋ ኩባንያታትን ኮርፖሬሽናትን ቻይና ዝተሳተፍዎ ሴሚናር ፈለማ ብተንቀሳቐሲ ስእሊ ዝተሰነየ ሓፈሻዊ መብርሂ ብዛዕባ እቲ ኣብ 2013 ብፕረዚደንት ቻይና ዚ ጂንፒንግ ዝተኣወጀ ተበግሶ ሓደ ቅናትን ሓደ መንገድን ክቐርብ እንከሎ ኣምባሳደር ቻይና ኣብ ኤርትራ ሚስተር ያንግ ዚጋንግን ኣመኻሪ ንግዲ ናይቲ ኤምባሲን ብዛዕባ እቲ ተበግሶ ሰፊሕ መብርሂ ሂቦም بوغن منغسቲ ኤርትራ ድማ በحلاف ቁጠባዊ ጉዳያት ግደፋቱ ሓጎስ ገብሪ ህይወት ንቁጠባዊ ምትሕብባር ኤርትራን ቻይናን ዝምልከት መግለጺ ቀሪቦም አምባሳደር ያንግ ዚጋንግ መብርሂው ንኤውሮፓ ኤስያን አፍሪካን ዘተኣሳሰር ካብሊያን ዋንግ ቻይና ክሳብ ሮተርዳም ዝዝርጋሕ ናይ መሬት ድንድል ናይ ሞንጎሊያን ሩስያን መስመር ናይ ማእከላይን ምዕራባውን ኤስያ መስመር ናይ ኢንዶ ቻይና መስመር ናይ ፓኪስታን መስመር ከምኡን መስመር ባንግላዴሽ ቻይና ህንድ ሚያንማር ዘጠቃለል ተበግሶ ሓደ ቅናትን ሓደ መንገድን ምስተኣወጀ ኤርትራ ትርከበን ሃገራት አፍሪካ ዓብ ተገዳስነት ከም ዘርአያ ጠቂሱ ኤርትራ ኣብ ገማግም ቀይሕ ባሕሪ ብዘለዋ ስትራቴጂ
استراتيجيكاوي بوتا نتتبقسو أقداسيت مخانا حبيروم أب حموشتا متكلاتنا عنودن مالت موهاد بوليسي مرخاب مسالتياتات نقدن وفرن فاينانساوي وهدات كمون محيال هزباوي متأثر زتسرته تبقسو حادقناتن حاد منقدن أب كل تعبيت مسمرات تمغيلو السلاسل نسلسك فالة عالم زرخب مدراون بحراون مسمر كوينو كاند دفات روقحيتات نايزوت نزي مرقات وحسنة ساعتن عداقاتاتن يوم حلف قطباو قدات قدافات حقوس قبري هوت بقديو أبز اسمعو قال حمرات بوليسي لمعات إيرترا وفرن نقدن متبعن أبز مدى يزير رخيت مفتارن مخانو تغيسو إذن نوح زت أمتن حباراوي ربحات زرقا قطن بوليسي ننتاحر يا بوليسي إيرترا زخبر عتم الزنا أمن تصارن مود دارن ربحاتات زقبر كمون موقاد أماسالي تقعتنياتات زبلو مرقاتيتات كم زتغالل أبريهم أبطلاتات عنا تمهرتي حرشات تحت قرطن طاعتن تشاينا نيرترا زغبرتو دغفن لسلوس لغاحن أمدبات لمعات اللعل صلوا كم زلو استغسا أتو حقوس إيرترا عقورت خؤلتات لمعات زركبان أمسمر تبقسو حاد غناتن حاد منقدن زلان هاجر كم مخانا متن أم نقدن وفرن حرشا عدنا تحت قرطي هنسان هابت عسان بزحيلن زسفحن ملكعو كدنفع زلوات ونعمنت قليتهم وكلتي أب إيرترا زنتفا كوبانيتاتن كوربوريشناتن تشاينا بوغنم أب حفشاو مثل التكالاتهم تمكرهم أب إيرترا زتكور مجلتي كقربون كلو نايمت عدلات وفرتاتهم بمنصر تبقسو حاد غناتن حاد منقدن زرزيرام إيرترا بحلف قطباو قديات قدفات حقوس قبري هو التوكيلة بعصر 14 قنبت نايزة عمتزي منكس تشاينا بزا انقدو وعلى تبقسو حاد غناتن حاد منقدن تساتفا من باراي ذكر أب زوام أكل تمحل الافتحامات المقتاك كايت صنحكم سرتو كبابياو طريت زمسكن وصيت ترخيبو الله وكيل إيرينا يوناتان يعبيون زدالو تصاب ليديا تخل مريم أبزوبا مأكل كابل تشحن شمتن جميرو بملكة بروجكت كسلاسل بزتنحة كم زسرتو كبابياو طريت تريو تمحل الافتحامات كم زن قلقلة تحبيرو أبج أنفر مينستر تأنا حلافي أحدو كبابياو تأنا أتو أبراهام بلاين يرينا بزهبو حبريتا كابتيس عن سلسن عدتاتن قشتاتن اتنسامنان شمنتن عدتات مالت 95 مئتاويت تتكمت شتا ألبو عين مدر كم زخونا اتنسترفا دما أم مسرح تكباري كم زلوا أبريهم اتي أحدو أبرئسي كبابياو تريت أم مكتتال دحنت سرحتنياتات أبوتها سرحن تأنا أشوك مقبتاتن كم زنات افتح حبري أتو أبراهام حبرت السب أبزقزو أشوك عينتات مقبي تكور كخونن أبزتجعفالغة هنيكاتات استعشقة كعدقن تويعهم أب موداتا أتو أبراهام استبقت على زكاية قوسقاسات عدتات تريت كبابين مزوحسة تريت استحلوا مايك ستيان كخصتو كابزخو الحمامات كدحنان كم زخلا أرديوم بريزيدنت حماده ويزرو تقا تسفا ميكائيل ب 26 مسكرم مس ابالات مبرعو ግንባር ዝኾና ደቂ አንስትዮ ብምርኻብ ኣብ ምሕያል ብቕዓት ደቂ አንስትዮ ዘተኮረ ርክብ ኣብ ዓሰባ ካይዳ ወይዘሮ ተቃ ኣብ ዝሃቦቶ መግለፂ ብቑዕ ትምህርትን ሞያን ምዕጣቕ መሰረት ምዕባለን ዕቤትን ምዃኑ ብምጥቃስ ኩለን ደቂ አንስትዮ ብሓፈሻ መንእሰያት ድማ ብፍላይ ተራሒን ዘሎ ዕድላት ትምህርቲ ስልጠናን ንኡስ ልቃሕን ብግቡእ ክጥቀማሉን ኣብ ከባቢአን ፀላው ተራ ክፃወታን ከም ዝግባእ ኣስሚራትሉ حماده نتساتفو دቂ አንስትዮ ኣብ ኩሉ መዳያት ዘረጋግጽ መደባት ሰሪዒ ይነጥፍ ከም ዘሎ ብምሕባር ድማ ዓቕምታት ኣብ ሓይልታት ምክልኻል ዘለዋ ደቂ አንስትዮ ምሕያል ኣካል ናይዚ መደባት ከም ዝኾነ ብሪሃን ተሳትፍታ ኣብ ዝሃቦ ርእይቶ ኣብ ዝተመደባሉ ኣሃዱታት ንምሕያለንን ንምዕባለንን ዝግበር ስራሓት ብምጓስ ካብን ዝሕተት ከማላ ድልውነተን ኣረጋጊፀን ኣብ ሽወደንን ሱዳንን ዝነብሩ ኤርትራውያን ጥርናፊኦም ዝሐይልን መደባት ምኽቶም ዘደንፍዕን ንጥፈታት ህዝባዊ ዲፕሎማሲ ከም ዘሰላሰሉ ከካቦቱ ዝበፅሐን ሓበሬታ ገሊጹ ካብቶም ፍረዝጊ ኣዋሂዱ ኣሎ ገረ መስቀል ገረዝጊ ሄርካ ቀርቦይ بمسارات حبريتها كاب 25 كتمات شوال نستوكلوا لعلي 9 أكايت محبركمات رأي محبركماتهم بسمر حساب كون مقبار زعلم وعلا بعصر شدشتن عصر شوعة مسكرم أب كتما يتوبري أكايدام أبتي وعلا بدوهتات سدت بحفشة لمن السيات زقات من بدوهتات دما بفلا يزم الكتاس تمركوها بنكله من السيات تمرتاون موياون بقعتهم بمعباي أبنتاوين زقاتات كخونو كقبر بزعبا زلوات سعري كمون محبركمات نظام شتتات نموقع بزعبا زخئلن وهود وتنصرح زرزتيو
بخال وجن ما محبركم إيرتراويان نبرتي كارتو من كبابيان السودان ودابيون بمحيال نعوت هجراو مدبات مخته كم سرحو بعسران كلتن مسكرم أبزكايد وهزباو سمينار الرقاقيتام فصام قدات امباسي إيرترا بسودان أتو إبراهيم إدريس نهلو كنتا تهاجر بحفشا زكايدو زلو دبلوماسيا وصعرتاتن وصيتو من دما بفلاي زملكت مبرهي أغريبو أبو وشتن وصان زنبر هزبنا أب قداي هاجرو بصنوع حدنوتي إزل اللزبلا أتو إبراهيم أما دبات المعتن كال هاجراوي وانين زمزقب زل قسقاس نايزي وصيت لزخونه بزحية لملكوعك قد صلاة زخاخيرو أبتي سمينار أب قنصلاوي أقلقلوتات نتفتات محبر كوماتن قسقاسون كمون كالوت زعبتات زتكور زتخم استخايدة اتي زبطحنا حبريتا أملكيتو إذا كم زيلن كله بموهد إمباسي إيرترا أب سودانن محبر هزباو متحجاز إيرتران سودانن نسنهن صوت صبغن صريتن كتما سمران زبلكت وعلا بعسران حمشتن مسكرم أب كارتوم تخايدو أبتي تمرامرتس نغرسي صحافتن غازيت عنيتاتن استساتفوا وعلا نتاريخاوي محبراوي بهلاون قطباون دحربايتا كتما سمرا سنهن صوت صبغ ختما سمران حقيف وزركب تاريخن توريزماوي أقداسنتون كمون أب علماوي مزجبو رشان مسفارو زتجبر سعرن كالن زبلكت مجلسي قريبو نبرتم محدار كبابي روتان وزبا اسمات ماين حمدن بمعقاب مريت نمرقان شفان مريت من معن سفيح وفراتاتي كايدلون اتي كاور حدار كلتاشن 16 جمره ما تتاو وفرا اب سمون سلسته معلتي 30 كم زلو درون سبن طريتن زغلغلا سلسته راحتات يسرح مهلاهم تفليتهم اتي كساب زمص ورح مغابيت 2018 زغطل مدبات بزبلت ماي بمعقاب ادمعيل معتاو نطفاتات نمكياد كم زخونه نتسراح زمرح زلو حبيرم نبرتا بزهب وريتو درو بزعم موسراح زنبرم شجر ستماي كم تقلل بمحبار ملو بملو كساب زله تعرم قصال مخانو ارغاغيتهم زي خبركم تعزتنا دحر زاحت صار مساغري زيناتات وصاي كنقربينا ودو حورات هاغرات ابتان زحلف 6 عامات بقصال ግጭት تركب ليبيا سلامن مرغان مسفان زعلمه توغسو كوس جميرو ابزي كابي 26 مسكرم اب كتما تونيزيا زكاي زلو زرب سلام تغناقنت حيلتات ليبيا يساتفو كم زلو زتقص صبصابات تبصح سمع سلام نمتغبار اب زخل امارات يزتكم زلو تحبيرون اتزاتا اكل نايتي نعمت كم زغصل تገልጸ بايتاون بريزيدنتاون مرجع نمكياد اب زخل سمع نمبصح بحبرات هاغرات زوسد زلو توغسو مخانو فليلوخ نايت ودب اب غداي ليبيا قاسان سلام يمحبار يغلط ليبيا اب منغوتم نناي غزار سوم غزات مسريتهم زركبو عطقات حيلتات بزكايد قصال ግጭት سلام تنفيغوا كم زلو يفلط اب 2015 تماسسال زرب بمكيار سمع سلام تختي مكان تنبره بقند حيلتات تهاجر دغف بزي مركابو ابايتان متغبارو كم زي تقاله يتقاس اب ريبابليك دو افريكا منغستي ترياتات بلشونا كغت زصوع 10 اشحات تساتفو سلاماو سلفي ب 27 مسكرم تقايدو تساتفتن ايزي اب كتما جوهانسبرغن كالوت كتماتاتن استخايده سلاماو سلفي منغستي زاغيت زتقاس غمتي كم زي وسده بمتكاس نزي محبر قطباو غسغاس هاغرم بالوتات صلي زركب تريون مقصر عتب سغمتات كوسه تمحصينم زي كمزيلن كله اتم بمحبرات سراحتينياتات نغدي زتودو سلفنياتات سراح دونا يمبال ادمان مكياد مدب كم زلو ما تنقيام الله اب دو افريكا بلشونا نمكتا سلاماو سلفي كيد ازي ناي فلما كم زي كونه يغلط علماو قطباو قلولاو نمقلاس كايد صنحت صعرتات عقبه وصيت كم زي ترخبو صصبات ناي تعودي عملكيتهم كم تشاينا زامسلا غله هاغرات قطبن ممحياش كونتراي بانصارو قطبه حيل هاغرات مليسو ينقلقل كم زلو زتقص كيلاتات توسخ قطباو قلولاو كيسعب سقاتهم يغلصلون بمسرتهم صصبات قطبا ناي زبصح هاغرات عالم 10 عامات زاكل زتقص ممحياش كم زي رأي تفليتهم أول هاجرات زوبا يورو بحفشة غريخ دما بفلاي بتي قطباو صقم زياده كم تحسيايم صبصبات
ዝሕብሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ቁጠባ ገለ ሃገራት መምሕያሽ ከርኢ ከም ዝኽእል እኳ ይእመት እንተሎ ዝተመጣጠነ ስለ ዘይከውን ግን ከምቲ ዝድለ ክስጉም ከም ዘይክእል ይግለጽ ኣብ መወዳእታ 2007 ብደረጃ ዓለም ዝተኸስተ ዓሚቕ ቁጠባዊ ቅልውላው ንኹለን ሃገራት ባዕልታ ከም ዝጸለወን ይጥቀስ ነቲ ቁጠባዊ ጸገም ንምፍታሕ ኣህጉራዊ ምትሕባር ከም ዘድልዮም ክኢላታት ተዓውዲ ዝመኽሩ ውድብ ሕብራት ሃገራት ኣብቲ እስራኤል ጎቢጣ ሒዛቶ ዘላ መሬት ፍልስጤም ዝነጥፋ ኩባንያታት ሰርሐን ከቋርፃ ብ27 መስከረም ፀውዒዩ እቲ ውድብ ኣብ ምዕራባዊ ገማግምን ኣኽራን ጎላንን ዝነጥፉ ብውሕዱ 150 ናይ እስራኤልን ካልኦት ኣህጉራውያን ኩባንያታትን ከም ዘለዋ ብምሕባር ንጥፈታተን ተዘየቋሪፀን ኣብ ጸሊም መዝገብ ከም ዘስፍረን ኣጠንቂቑሎ ንጥፈታት ናይ ዘን ኩባንያታት ኣንጻር መትከላትን ሕጋጋትን ውድብ ሕብራት ሃገራት ምዃኑ እቲ ውድብ ዝኸስስ እስራኤል ላፍቲ ጎቢጣ ዝሓዘቶ መሬት ልዕሊ 600,000 ዜጋታታ ምስፋራ ከይኣክል ንጥፈታት ዕደናን ካልእን ተካይድ ከም ዘላ ጸብጸባት የመልክቱ ላዕሎት ኣዘዝ ሰራዊት ኢራንን ኢራቅን ነቲ ብዓብላሊ ድምፂ ማለት 93 ሚእታዊት እወን ናጽነት ከም ተዛዘመ ዝተገልጸ ረፈረንደም ርእሰ ምምሕዳር ኩርዲስታን ብዝምልከት ብ28 መስከረም ኣብ ከተማ ጣህራን ተራኺቦም ዘትዮም ኣብቲ ርክብ ሓለቓ ስታፍ ሰራዊት ኢራን ሜጀር ጀነራል መሐመድ ባቂርን ኢራቃዊ መዘኑ ሜጀር ጀነራል ዑስማን አልቃንሚን ብዛዕባ እቲ ረፈረንደምን ስክፍታታቱን ከምኡን ኣንጻር ሽበራ ዝካየድ ዘሎ ቃልስን ካልእ ንክልቲአን ሃገራት ዘገድስ ዞባውን ኣህጉራውን ጉዳያት ከም ዘተዩ ተገሊጹ ክልቲኦም ላዕሎት ኣዘዝ ሰራዊት ድሕሪ እቲ ርክብ ኣብ ዝሃቦ ሓበራዊ ጋዜጣዊ መግለጺ ሃገረ ኩርዲስታን ንምምስራት ዝካየድ ዘሎ ጻዕሪ ኣብቲ ዞባ ሓድሽ ወጥርን ሕንፈሽፍሽን ከለዓል ከም ዝኽእል ብምግላጽ ክልቲአን ሃገራት ነቲ ውጥን ንምፍሻል ብውህደት ክስርሓ ከም ተረዳድኡ ሓቢሮም ብ26 መስከረም እውን ላዕለዋይ ኣዛዚ ሰራዊት ኢራቅ ምስ ኣዘዝቲ ሰራዊት ቱርኪ ብምርኻብ ኣብ ተመሳሳሊ ዛዕባ ከም ዘተየ ተቃሊሑ እቲ ረፈረንደምን ውፅኢቱን ነቲ ብሽበራዊ መጥቃዕቲ ጸጥታዊ ኩነታቱ ኣብ ዝተሓተ ደረጃ ወሪዱ ዝርከብ ዞባ ማእከላይ ምብራቅ ናብ ተወሳኺ ግጭትን ምትፍናንን ከየምርሖ ዘስግእ ምዃኑ እዮም ምስቲ ዞባ ቅርበት ዘለዎም ተንተንቲ ዝገልጹ ድሮውን ቱርኪ ኣብ ልዕሊ ርእሰ ምምሕዳር ኩርዲስታን እገዳን ክርደናን ከተካይድ ከም ትኽእል ከተጠንቅቕ እንከላ ኢራን ድማ ምስቲ ዞባ ኣብ ዘራኸባ ዶባት ወተሃደራዊ ልምምድ ኣካይዳላ ب27 መስከረም ኣብ ልዕሊ ኣህጉራዊ ማዕርፎ ነፈርቲ ከተማ ካቡል ብዝተኻየደ ተኸታታሊ መጥቃዕትታት ሮኬት ብውሕዱ 13 በርጌስ ከም ተቐትሉን ካልኦት ሓያሎ ከም ዝቆሰሉን ሰበስልጣን ኣፍጋኒስታን ገሊጾም እቲ መጥቃዕቲ ሰዓታት ድሕሪ ምእታው ሚኒስተር ምክልኻል ኣሜሪካ ጂም ማቲስን ኣዛዚ ሰራዊት ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ የንስ ስቶልተንበርግን ኣብታ ከተማ ከም ተኻየደ እዩ ዝቃላሕ ዘሎ ጣሊባንን ዳዕሽን ድማ ሙሉእ ሓላፍነት ናይቲ መጥቃዕቲ ወሲዶም ኣለዉ እቲ መጥቃዕቲ ኣብ ከባቢቲ ማዕርፎ ነፈርቲ ኣብ ዝርከብ ህንፃ ከም ተኻየደ ዝገለጹ ሰብ መዚ ኣፍጋኒስታን ኣብ መንጎ ሓይልታት ጸጥታን እቶም ዕጡቃትን ንሰዓታት ዝቐጸለ ምልውዋጥ ተኽሲ 3 ሽበራውያን ከም ተቐትሉ ሓቢሮም ሚኒስተር ምክልኻል ኣሜሪካን ኣዛዚ ሰራዊት ኔቶን ድሕሪ እቲ መጥቃዕቲ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ኣብ ኣፍጋኒስታን ንዘሎ ጸጥታዊ ስጋት ክዕዘቡ ከም ዝኽኣሉን ጸጥታ ኣፍጋኒስታን ንምውሓስ ዝካየድ ወተሃደራዊ ወፍሪ ክሕይል ምዃኑን ገሊጾም بأمريكا زمرح بأفغانستان عسكري زركب سراويت هاجرات معرب ناب لعلي 13 كبيلو مهلاو زفلت كوينو نيتو توسخت أبالات سراويت نبتا هاجر كل أخ مخاني زقلت زلون روسيان أمريكان دكسب نامارس نملاخ نزلون وطنكون نمقبار بقنات فرحي حباراوي تفراو ودب كدكونا تساميان كلتين هاجرات ب27 مسكرم بأستراليا أبزتقايدة وعلات أفراو مرمر نتي ناي حبار أفراو ودب تتقيما زتوا هذا تلوخطات مرمرات مكيادين تراداديان وكيل ماكل مرمر أفر أمريكا ناسا أب زهو مجلسي التي أب قنات ورحز دكون أفراو ودب نتي تفرتنياتات ناب بلانيت مارس ناي ملاخ وطن تقباراو نمقبار كومون أب زوريان صفحن ورحي صوصي متنعات نمكياد لعل دقف كم زهلو وقاليتون مسرح نصات نايتي تفراو ودب أب كلتشن إسران كلتن كجمرن أب وشتي كلت عمتات كزازمن تثبيت يقبر اتمدب نكم تشاينان هندن زعمسلا أب عودة أفراو مرمر لعل قسقاسا مسجيبن زلو هاجراتون كساتف مقاني زقلات
እዚ ከምዚ ልንከሎ ማእከል ምርምር ጠፈር ኣሜሪካ ናሳ ብዙርያ ፀሓይ ምርምር ከካይድ ውጥን ከም ዘውፅአ ሓቢሩ እቲ መደብ መዓስ ክትግበር ምዃኑ ብንጹር እኳ እንተዘይተሓበረ ኣብ 2024 ክኾን ከም ዝኽእል ግን ግምት ይወሃብ ኣሎ ነቲ 1371 ዲግሪ ሴንቲግሬድ ሙቐት ኣብ ዘለዎ ከባቢ ዝካየድ መጽናዕቲ ንምስልሳል ብርሃን ፀሓይ ክነጽግ ዝኽእል መሳርሒ ክዳሎ ምዃኑ እዩ ናሳ ዝሕብር እዚ ከምዚ እንከሎ ነዚ 140 ሚልዮን ኪሎሜትር ካብ መሬት ረሒቑ ኣብ ዝርከብ ህዋ ዝካየድ ምርምር ብውሕዱ 1.5 ቢልዮን ዶላር ባጀት ከም ዘድሊ ተገሊጹ እቲ ምርምር ክልል ፀሓይ ኣብ ምጽናዕ ልዑል ተራ ክትፃወት ትፅቢት ይግበር